ሓሙሽተ ስነ ጥበባውያን ሓበሻ ሃይማኖቶም ዝለወጡ ምክንያት ከዓ ክነግሩና እዮም ማለት እዩ። ንኸይናፍታ ቪድዮ كمي علىكم كبرات عزتين welcome back to my channel remake react بهذا الشانل حدش تخونكم كيدكم سبسكرايب and like ولا نحوكم سبورت قولنا نبقى الجامعة كويس حال لو ما عم تخاء حيزلكم نتعزل لخو حمشت سنة طوابان يتراوان يوم ويتوبعهم بحصير حابشة مالتيو ሃይማኖቶም ዝለወጡ እዮም ክንርኢ ማለት እዩ እዚኣ ኣብ ዋሪ ሚድያ ትበሃል ቻነል እያ ማለት እዩ ሒዝና መፂኖም ዘለዉ ያ ንኸይድ ብሓባር ሪኣክት ንገብሮ መን ሃይማኖቶም ዝለወጡ መን ሶያ ንክናፍታ ቪድዮ ሃይማኖቶም ዝቐየሩ ሓሙሽተ ተፈለጥቲ ስነ ጥበባውያን ብዙሓት ተፈለጥቲ ስነ ጥበባውያን ተፈላጥነት ምሰትረፉ ካብ ሓደ ሃይማኖት ናብ ካልእ ሃይማኖት ክቕየሩ ይረአዮም ሞዳ ናይዞም ስነ ጥበባውያን እዚኦም ናይ ገሊኦም ካብ ጥልቀት ዘለዎ እምነት እንትኾን ናይ ገሊኦም ድማ ስቕኢልካ ካብ ተራ ነገር ተላዒልካ ትኩረት ንምርካብ ምዃኑ ተገዚምና ኢና እሞ ናይዞም ስነ ጥበባውያን ብዘደንገጥ ኩነታት ሃይማኖቶም ዝቐየሩ ሓበሬታ ኣለና ናባኹም ከነብል ሓቢርኩም ናፅንሑ ኦኬ መረብ ስቴፋኖስ ዓሰርተ ግዜ ምፃሉ ንመረብ ስቴፋኖስ መን ሓምሻይ ሰላም ተስፋዬ አርቲስት ሰላም ተስፋዬ ኣብ ኢትዮጵያ ካብ ዝለዓለ ክፍሊት ዝኽፈሉ ስነ ጥበባውያን ሓንቲ እንትኾን ብተወሳኺነት እውን ብዙሕ ግዜ ተሸላሚት ክትኮን ኪላ እያ ሞዳ እዛ ኣርቲስት እዚኣ ክሳብ ቀረባ እዋን ካብ ወለዳ ዝተቐበለቶ ኦርቶዶክስ ሃይማኖት እናተኸተለት ዝነበረት እንትኾን ሕዚ ግን በቲ ሓዳራ ምክንያት ኦርቶዶክስ ገዲፋ ናይ ፕሮቴስታንት ተኸታሊት ምዃና ይዝፍለጥ ምስ በዓል ገዛ ዝተፋለጠት ሰባያ ናብ ሕሞራ ፊልም ከርኢ ምስ ከደ እዩ ዝነበሮም ርክብ እውን ዓብዩ ናብ ፍቕሪ ተለዊጡ ሓዳር ብምስራቶም ቆልዓ ክወልዱ ኪሎም በዓል ገዛ ከምናታ ዝገነነ ስሟላ ውሕተ ዘይሃሎ ነገር ግን ብድሕሪ ካሜራ ኮይኑ ብዙሓት ምስጋና ዘትረፈሎም ስራሕቲ ሰሪሑ እዩ ሞዳ ኣብ ሓዳር ክልተ ሃይማኖት ስለ ዘይከኣል ናተይ ሃይማኖት ተቐበሊ ስለ ዝበላ እሳ እውን ሓሳቡ ተቐቢላ ናይ ፕሮቴስታንት ተኸታሊት ከም ዝኾነት ይፍለጥ በዚ እውን ሰላም ተስፋዬ ፕሮቴስታንት እዚኦም እንተ ማለት ሓቂ بخميل فتاة ترخو ሃይማኖቶም ካብ ዝቐየሩ አርቲስት ሓንቲ ክትኮን ኪላ እያ ኦኬ ብምክንያት I think ሰብኣይ ናብ ሃይማኖት ለውጦ ሰሊና በመጀመሪያ ሳይባይስ ያማነ ጸላዚማ ዝለቐቐት እንትኾን ብዙሕ ተፈላጥነትን ተፈታውነትን ዘትረፈትላ ናብ ህዝቢ ዝተቐልቀለትላ ዘጸላዚማ እያ ቅድሚ እዚ እውን ኣብ ዝተፈላለዩ ናይት ክለብ ሙዚቃ ትፃወት ነይራ ካብ ሳይባይስ ያማነ ጸላዚማ በመቐጻል 14 ትራክ ዘለዎ ቸሊና ዝብል ብናይ በዓላ ስም ዝተሰየመ ኣልበም ለቂቓ እያ ኣልበማ ተፈታውነትን ኣድናቖትን ካብ ምርካብ ሓሊፉ ኣብ ለዛ ናይዚ ዓመት ሕሩይ ዜማ ብዝብል ዝተሸለመ እንትኾን ንሳ እውን ናይዚ ዓመት ናይ ደቂ ኣንስትዮ ሕሩይቲ መዝሚት ተባሂላ ተሸሊማ እያ ሞዳ እዛ ህቡብ ስነ ጥበባዊት ኣብ ቀረባ ካብ ኦርቶዶክስ ናብ ፕሮቴስታንት ዝቐየረት እንትኾን ሙዚቃ ሙሉእ ብሙሉእ ብምሕዳግ ንጌታ ኢየሱስ ክርስቶስ ከም ተገልግልና ከም ትዝምር ተናጊራ እያ ክልተ ሰባት ናብ ፕሮቴስታንት ይልወጡ ኣለዉ ማለት እዩ ኦኬ ሳልሳይ ዘሪቱ ከበደ ድምፃዊ ዘሪቱ ከበደ ኣብ ኢትዮጵያ ሙዚቃ ኢንዱስትሪ ዓብዪ ዓሸራ ካብ ዘቐመጠ ኣጓላት ስነ ጥበባውያን ሓንቲ እንትኾን ናይ ሰለስተ ደቂ ተባዕትዮ ኣዶ እያ በዓል ሓዳራ ናይቲ ዓብዪ ናይ እግሪ ኳስ ህቡብ መንግስቱ ወርቁ ወዱ እንትኾን ንሱ እውን ኩዕሶ እግሪ ይፃወት ነይሩ 37 ዓመት ተፈታዊት ናይ ሙዚቃ መዘሚት ዘሪቱ ከበደ ሃይማኖታውያን ምስ ዝኾኑ ናይ ኦርቶዶክሳውያን ቤተሰብ ዝዓበየት እንትኾን ኣቦኣ ኣኽራሪ ናይ ኦርቶዶክስ ኣማኒ ምንባሩ ይንገረሉ በዚ ካብ ወለዳ ዝተቐበለቶ እምነት ዘሪቱ ከበደ ክሳብ ቀረባ እዋን ናይ ኦርቶዶክስ ተኸታሊ ዝነበረት እንትኾን ድሕሪ ግዜ ሃይማኖታ ናይ ፕሮቴስታንት ከም ዝቐየረት ይፍለጥ ዘሪቱ ከበደ ስለዚ ሃንደበታ ውሳነ እንትጥየቕ ቀስ ብቀስ እንዳውፃኽዎ እየ ግን ሙዚቃ ከውፃእ ይደልን ምክንያቱ ናይ ክርስቶስ ተኸታልነተይ ካብ ሙዚቃ ይእግደንን ንፍቕሪ ዝሰብኹ መምሃሪ ዝኾኑ ስራሕቲ ክሰርሕ ነዚ እውን ኢየሱስ ክሕግዘኒ እዩ ክትብል መሊስ ግን ምክንያት ኣይነገረትና ንምንታይ ወይ ኣይነገረና ንሱ ንምንታይ ቀይራ ናብ ፕሮቴስታንት መብዛሕት ዳርጋ ኩሎም ኣብዚኣ ፍሉጥ ፕሮቴስታንት ክኾኑ ሶ ዋይ
ፕሮቴስታንት ለዊጣ ኣብዚያ ናፍታ ሓንትን ኣይነገሩና ማለት እዩ I don't know man مخاز كل هيواتهم مولو ساسان شعلت العلم يحسبوه درجة حجين والله 5 عامة بروتستانت كويا سلاسان كلتنسي أرثوذكس نيرس انتهي تسلوت أبزي شورت تايم كنزي كله أرثوذكس نورت كل عامة أبزي كرو أوان إذا تلويتاس no I don't know man كالاي عزيزة أحمد سب حدر رابعي بقولها كاب كلتا استفرا لها همان تزلوهم ولدات سولدت عزيزة أبوا عزيزة تكون آدي أدماء كريستيانيا بزي مخنيات في اليوم انت سفحنا بزي مسمع معهم حدارهم كفرس كيليو أبوا دحر مفتاحهم كاله بهمانة مستمع سولم سبيتي حدر مسريتو قولعو كم زولدين الكر عزيزة مصابوا دحر مفراس حدر حبيراتو زنبرت انتقون كابو استلعالون ناي اسلمنا تختالي كتكون كيلا نيرا أمودا دحر حيدت ناديا همان تتنمقا كتختل كيلا بزي استلعالون كساب حزي مسابو أمس معمع كم زي قالوا عزيزة تزارب عزيزة أب مونغو من استفترة زي مسمع ولا كاك تقرر فنتم مكر سوغن بهمانة نزيت ما سولو قالوا كرياون كم زي دلي يزارب أبزي حزي عزيزة بأمنتها تنكرتنا بيت كريستيان سبن تخون بهاجر أمريكا مسبع الجزان دك عن حقو سدرا كم تمرح يفلت. أوكي. قدامي مرب ستيفانوس. مرب ستيفانوس. يو. أوكي أنت يا أخو بالحجاج أنت يا لو. أنت نيرنا تا أرثوذكس. كوتليخ تاينيرنا يعني ما عقد سناني راح نسمعنا زنا مخنيات انتي سلغيرو حكر عقد سنان مسكانا ندناقوتن زترفت تواصايتيا مرب نبوزح غزا تخطلو زنبرت حمارت كاب ولدا زتقبلتو ناي أرثوذكس امنت انتقون حزقن نتي ولدا زصنحلا امنت كدفاع ناي بروتستانت امنت تختالت كان زغونتي زفلت مودا مرب نابت ناي بروتستانت امنت مساعتوت تايتبلو زغم حكيزي دي أنا طلع جميع حجنا زودي I don't know جن حق تلوسهم دي أوكم متصحفوا من I don't know من ناب أرثوذكس كتلوت قال ما لا كاب أرثوذكس ناب بروتستانت كتلوت سي I don't know دي فيلم حجي تقبل الله حكي له يا فيلم تقبل الله سو نشتي بدبب مفتاش أتي تسرح فيلم مهم دمانة لزتوها بعقد زباهري مسايا مانوتا زلاتم نكي خون تنكا كم تقبر تزاري بايا بزو تزاري بايا مرب مسملا صدران مسار ويت نحت تزاري باس اتفوتج تزاري بوتو زي العنابزي نو ميتان كنا عمنو قلنا I don't know تفلع تنتقن قدما نساس لازن تطيق ويتا يس كريستوس كساب زلو بينا يكون أيكونون كتبل ملي سايا ما أسي لهم What? I don't know أتن حمشت أرتيست تعرف فلاتنت حمانة زغيرة هبوبات نزيني مثلا أذن حمشت أرتيست كاب أرثوذكس نا بروتستانت غيران تقنا أبقى أددما حمانة البو قينهم ناب إلومناتيز تقلاقلو حمشت حبشوان أرتيست كنا عليكم هنا كبران فيديوتاتنا قصالنا تنقلهم سبسكرايب لايك كومنت شير ناقبلكم أبرتاتونا سنك تايتو لسهم رياك نقراست هذا نزل لخوص عنس أو كومنت صحفوا رياك نقراست ليهم عليش أنا زبلسي دي اتي سدرا بيتكا زنوبروم هايمانوت معقابي دي اتي legendary أنا زبلهم عليش نو دحري صعب كتلوت قال ما I don't know ندي تاي مخنيات كان دعي of course كم زنا نقول مخنيات تماريع مكالة بستون كالة ناسهم اوكي ناسهم كساي ندي يقبل وجه في الصدر بيتك نعم حتى انا زبل بواجني مالتي so ملوات كم زنا صدر بيتك تحز هايمانوتي ان شاء الله I don't know نسيو انا زبل the best
ያ ወይ ሙስሊም ኮይኑ ወይ ፕሮቴስታንት ኮይኑ ወይ ገለ ስድራ ቤት ካዝ ነው ወሮምባ ግን ያ ከምዚ لما አንተ ለና ኢንትረስት ኢሜል መረብ እንደ ኢሜል ኮመንት ጻሐፉ እንደ ሐቂ ይስተልኩም ያ ዚያኔራ see you next time